نجيب رأي عمران خان توا ورد دوسانو ماشي رأي عمران خان تنا أول لازم أن تي تأكل لك هذا حد جسنا كورا كوكب تولانسي هاي تنا وادو كذي وادا كوري سات وادو كروم راس وادا كروي هذا كنوا أري أبغى كم ورد دمان على مين الدنيا ورد ندوي كذا كتيا تو مثال كتيا بيان تك فايدة ترى كتيا تنا وادو خلا دو كوري وادو متابع كذي بني وادا كسايو سو دنیا تو وادا خلا وازی کرے سبش نہیں مہنگائی برا کیا رسن موجودہ حکومت مہنگائی برا سات زیت چھ ای سات حکومت مہنگائی کو ان جو ایسا حیا روی کو نیان بشا کو نہ تفتیش کرا کو کیا تن بدل چیکنگ کرا وتی اندر ہوئی نکی نرا چیکنگ کرا کو سرانو کوئی نہ آواز تو جب تک عوام کمپلین نو کوسی مطلب شکایت نو کوسی ایڈمنسٹریشن تے کیا پتہ بو کہ کیا سیکٹر زیادت کے بنا آواز تو کمپلین نو کوسی نو ایجان آوا بیش دا ودا بیش دا واہرا بنا آوا ہفرا باندی آوا بیش دا واہ بچ تنا پیسو ما اس ہن تے ترا شنی او شنگ پاسا کو ما در خزن لو دا دی کی ما وا ہر جگہ دی کی کہ ہے ستا بول دا ہتر ات کم تان تے زمینیا پھو پھو دے سرا ہو نو کو نو تو بو کہا کو تو کاندو چ رٹ کے اسوس لو لو کہا کو کاندو چ رٹ کے اسوس دا دار کہا کاندو رٹ کے اسوس آتا رت شی تا نو ہزرا کتاں تا بتا بزمو مرا شرنگی نیاں دی تا ریٹان اس نے تا دی تو ہنس کے ترقہ کو نہیں وہ جتا مو بشا تا قصاتم بشا گنگ نکی مرد کلی با مرد جو پوسا دو جو کو وی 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 ہائی یہ گانی ہم کو جان کنے بسا 100 روپیا اے مشین میں کیا کروں تورا یہ پھر تا خاطر میں خالی مشین تو وی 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 مجا کیا کو ساتھ کپل تان رنے وا تان کلو تان کپل نو سنا وا اب تا تا پورا خالی کو برنی نہیں ہے نہ سنوں نہیں نہیں ہوستے گانی بلتی اونہ خالی تو شی اے با کیا تے مو تو ہاں دونوں نے بوٹ موٹا چھڑ دل مو تو تو ہو پے چے کام دور نہ کو کرا 60 روپے اے با کیوں بچی اے وہ نو اے با تو کے بازار دارن تو پے تو ہے تا انگلش پیغام دتنا ہمش مکرو ہمش کے دم سے خلاف ایکشن بھرا اے با تے سبق کرے اتو کو نو کوئی ام پاؤ موش انگلش چوش کے انگلش اس نو کو نہیں ایسا کہ سبق رہے نا اتو ہوٹ کو کیا مو لگتا غلط ہم میڈیا کار دار نہ تا لو پیغام ہتے تو پنی میں کو تم کے ائی ویل کم ائی مائی بادل یو سم تھنگ تاں کا کرو مانو جو سم تھنگ مال پے کہ ہے لو کا کرو ائی یو نتھنگ یو نئی ائی یو نتھنگ نئی نہیں 100 روپیز یو گیئر 29 روپیز کپال او 5 روپیز کچھ کم یار یو نتھنگ اس سائیکل اور فارمر چاس سے بشار نو سب نو بشار سائیکل فارمر چن بغیر بام نو 7.5 اللہ 7.5 با موجودہ وقت کیا چیلنج سنی عوام تے فی الحال وقت عوام مطرح میں کہ برگی نے مالو کا کرو پھپو خوشیار بول خوشیار ہے کہ بازار کی دکان تاں نو تو کہ بغاو قصاب نو سا بغاو درن سا بغاو تا تا موش کہ مہنگائی کوری کہ تا پرائی سرکاری ریٹ کیا ہے بشا گنے تا بشا تو مو گنے ٹھیک بیٹی آ تو کہ 600 شیر تے تو مت تروی مان دے دو تروی مان دار تو سا گنے 600 600 کو 650 کو اتو اتک بتا کہ نہیں افلاتی اس کو جے کیوں سے ہے مجھے نہیں کی سو بچا کر ابادی ہیلو تا تو ہوئی نہیں اور پوچھا بھی نہیں ہے کہ جو ہم کو بچا گیا ہے کہ جو ہے خالی خالی کو دی ہم کو ہے تک بتا سے مزہ 100 روپے گانتا ہے پوچھ لو جگہ پہ ہر سپتا وہ کیا تھا ہم لگا صف کیا تھا ہم تھے اس نے عمل کوئی تلو مقصد ہے کہ ہر برار دکان ابھی سرکاری نہ رکھنا مو لو دے تے مطابق ات پیسہ دے لکا نہ سرکاری نہ نہ مولو سنا نہ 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 شیدا کو کھچر نہ تو کا چکرا بازار چوک چھ کو کرا سنا جیروم بشا گدی لگا دکاندار سے سرکاری نہ رکھ کرا شیرے رو کرا کہ ساکا سو تا کرا ہاں ساکا سو تا کرا پے میں گئی ہے زمین شان نشران ہے تن تے تو زمین نہ رو کھچ کو دیا سن دکاندار یار ساکا سو کرا ساکا کہ بھائی ہے ہے تو فرق کی جگہ بشا گن بسیا بشا افغانی افغانی کیا رہن افغانی افغانی کیا رہن تو نے سبھی دا وخه بچو دا راکو دا وخه بسر نه کوتا 300 روپے کیلو دی اے راکو خود 380 روپے کیلو دی مارا لیرشا دا تا 300 روپے دی چا یار یار راکا اگا 300 راکا دا دومره زاغونه دی دومره ډوکی دی دومره گوش دی اگا ورکه کنه بیا به جګړه شروع شو دا څوک پوس کې خبر اصل خبر نشه دی کنه څوک پوس ولا نشتا پوس ولا نشتا پوس ولا نشتا تے شاعر ہے بچن تا شعر زبان دا کیا روشتا ہے اچھا نہ کہ اے یا کی مرضی یا کی مجھے مچکی سو اے یا کی مرضی یا کی مجھے مچکی سو
دد دنیا تو متین ما پوشلو ما بختی تو ای اشرو چوی ما بسحر افرا به قصاب و شلولو و رنگولو جدگی ماره هر کولانسون.